وتم تجهيز الجنطة، بعدها بروح النادي، بعدين المطار. خذ لنا افوكادو قبل التمرين احسن. ليش الافوكادو زين حق اللي قاعد يتمرن؟ لانه يزيد من هرمون هذا ما شو اسمه. المهم الهرمون هذا اللي حق اللي عند الذكور اكثر يبني العضل، يساعد على بناء العضل ويخليك تتمرن اطول. Nothing can stop me, I'm all the way up. All the way up. I'm all the way up. باب الطيب، طيب ولا شرير؟ لا لا. اطلع برا. يقولون ما تدل المطار، صدق؟ لا مو انا ما ادل، بس تعود على البر، ها؟ الفردوس على صباح الناصر. نوق نوق يا المدير. والله قاصين في اخر الليل. والله اشوى انكم مو وياي بالسفره، اشوى انكم مو وياي. شو هالاغاني اللي تختارها حمود؟ خلصت الاغاني؟ بكل ادب واحترام ولباقه. حياكم معي الطيارة، حياكم. عليك شفتك منك اصلا وصفك هناك نتحاشى. المطار المطار، وين بتحصل؟ وين بتحصل مصفى؟ وين؟ يما. والله ابتلشنا بهاليهال. تعال. مو صاحي. زحمة. كم زحمة المطار؟ والله نار زحمة، بس ثلاثة؟ ها؟ لا داخل داخل بعد. والناس هذول شنو؟ تحت. شفتوا السناب اللي قبل؟ تقول لي نار. مو منها ولا شيء. وانت تقول لي احنا ثلاثة، واقول لك شوف الناس. الساعة كم الحين؟ الساعة كم؟ 20؟ تحت 12. شروا لي جنطة الشباب. ها؟ زين، تبي تصرف انت الحين؟ ايه. يلا امشي. يلا. هلا. هلا والله. قال لي شرحنا معاك. الشباب يقول لهم اي مكان الحين يلحقونك، ترى مو ويانا كلش. صايد عندي اخي اصلا. ما حد يجي. انت باقي تصور مع كابتن طيارة. السلام عليكم. هلا. شلونك؟ شو اخبارك؟ شلونك؟ مسوي؟ توك مخيم؟ صار لك ساعة. جمعنا بقهوة مع الشباب الطيب. بيودعكم خلاص. كلها 5 دقائق وامشي. نشوفكم بالكويت. I miss you my bro. يلا تبون شيء؟ يلا bye. يلا مرحبا. هذا جوازي ترى. ترى كويتي انا. من هناك. يلا مو مع السلامة. ان شاء الله الكويت كلها مسافرة، مالك ما طريق. زحمة. زحمة، قمت ابتون على ما وصلت. حتى ما في مكان قاعد فيه، قاعد هني. يلا متى؟ ادري ليش لما اسافر احس نفسي ياهل. ما ادري ليش هالاحساس. على الوقت اللي الحين انا فيه المفروض الطيارة طايرة. ما ادري ليش التأخير. ما ايش السالفة صاير، ما ادري. شلون عرفتيني؟ مو لابس ماما شقحة انا. اثنين اتراك يبون يقعدون يم بعض. فجأة يتغير الجو، برد. لبسنا الجاكيت المنقذ. كم درجة حرارة عندكم؟ ناقص 3. سالب. سالب. شوف الثلج لا بين كاب شوية. لا طلعتك. شوف انا لابس كل هذا وهم برد. ان شاء الله الشاي بدون شكر حلو. شاي شنو؟ شاي بدون سكر. هو شنو؟ شاي تركي. شاي. وهذه قعدتي من امس ويا وقت النوم. يلا تمسون على خير.